السلام عليكم، مبروك عليكم. لقد انتهيتم من تعلم اللغة الفرنسية بنجاح، ولسه الجزء الثاني، لكن اليوم سوف نبدأ بالقصص. Aujourd'hui, on a commencé l'histoire. أول قصة معنا هي ماذا يفعل الذئب في الليل لينام. Le première histoire. Comment fait le loup le soir pour s'endormir? Dis maman, comment fit le petit lapin le soir pour s'endormir? Oh bien, sa maman, elle lui préparait un grand verre de jus de salade et lui raconte l'histoire des carottes qui sauvaient parler. Dis maman, comment fit le petit sourcier le soir pour s'endormir? Oh bien, sa maman lui préparait un grand verre de jus chauve-souris et lui raconte une histoire de pleine lune et loup gros. Dis maman, comment fit le petit ours le soir pour s'endormir? Oh bien, sa maman lui prépare un grand verre de jus d'arelle et du miel. Elle lui raconte l'histoire de la victoire des ours sur les abeilles. Dis maman, comment fit le petit ours le soir pour s'endormir? Oh bien, sa maman lui prépare un grand verre de jus de steak. Elle lui raconte l'histoire des petits poussets. Dis maman, comment fit le petit le soir pour s'endormir? En bien, sa maman lui prépare un grand verre de jus d'algues. Elle lui raconte l'histoire de Moby Dick. Dis maman, comment fit le petit loup le soir pour s'endormir? Oh bien, sa maman lui prépare un grand verre de jus d'eau de jambon et lui raconte l'histoire du petit garçon bien pollution. Dis maman, comment fais-tu toi pour m'endormir? Oh bien, je prépare un grand verre du lait chaud et je te raconte les jolies histoires. والآن سوف نقرأها باللغة العربية. Donc aujourd'hui on a raconté on a raconté l'histoire en arabe. ماذا يفعل الذئب لينام؟ قولي يا أمي، ماذا يفعل الذئب الصغير في الليل لينام؟ الأرنب أقصد، عفوا. حسنا، إن أمه تعد له كوبا كبيرا من عصير السلطة وتحكي له قصة الجزر الذي يتحدث. قولي يا أمي، ماذا تفعل الساحرة الصغيرة في الليل لتنام؟ حسنا، تعد لها أمها كوبا كبيرا من عصير الخفافيش وتحكي لها قصة اكتمال القمر والذئاب. قولي يا أمي، ماذا يفعل الدب الصغير في الليل لينام؟ حسنا، إن أمه تعد كوبا كبيرا من عصير التوت البري والعسل وتحكي له قصة انتصار الدببة على النحل. قولي يا أمي، ماذا يفعل الغول الصغير في الليل لينام؟ حسنا، إن أمه تعد له كوبا كبيرا من عصير اللحم وتحكي له قصة توم الإبهام. قولي يا أمي، ماذا يفعل الحوت الصغير في الليل لينام؟ حسنا، إن أمه تعد له كوبا كبيرا من عصير الطحالب وتروي له قصة موبي ديك. قولي يا أمي، ماذا يفعل الذئب الصغير في الليل لينام؟ حسنا، تعد له أمه كوبا كبيرا من عصير عظم اللحم الخنزير وتحكي له قصة صبي حسن.
قولي يا أمي، ماذا تفعلين لتجعليني أنام؟ حسنا، أعدت لك كوب كبير من الحليب الساخن وأحكي لك قصصا رائعة. أرأيتم؟ القصة جميلة جدا، أرجوكم ضعوا لها لايك وتعلموا منها. إذا لم تفهموها جيدا أعيدوا الفيديو مرات عدة كي تستفيدوا منها، واكتبوا لي الملخصات في دفاتركم، ويمكنكم إرسالها على انستغرام اسمه زينب الشناي. وأيضا أريد أن أقول لكم شيئا عفوا أريد أن أقول لكم شيئا آخر. إذا استمتعتم ضعوا لايك واشتراك بالقناة، وشكرا جزيلا الشكر على استماعكم للأخير. مع السلامة، أتمنى لكم مستقبلا زاهر، وأراكم تلاميذ المجتهدين، ومع السلامة.